ائتمیشم. طور سیناده من، اثر قویموشام چوب موسی‌ده من. قیام ائتمیشم طشت یحیی‌ده من، قمر بؤلموشم چرخ میناده من. گلو وئرمیشم تیغ جلاده من. آدامسیز نه‌دیر، آدامسیز نه‌دیر منجی عالمم؟ لب‌افشان نه‌دیر ساقی آدمم؟ منه یاره نئیلر، اؤزوم مرهمم. معانی شکوهم، الهی دمم. خدنگه انیسم، اوخا محرمم. بابا، فراته اؤزوم اعتنا ائتمرم. او قوی شمره قالسین کی من کوثرم. او نهر اولسا من بحریدن برترم. اونا تشنه دونیادی، من محشرم. منیم گر باشیم آسلانا داریدن، گینه چکمز ال جنگ و پیکاریدن. وورار خدشه کفار افکاریدن، چکر حقی حلقوم جباریدن. بو بیر مژده‌دیر محترم یاریدن. منیم مکتبیم دشمن زوریدیر. منیم مکتبیم دشمن زوریدیر. منیم ذره ذره‌م سلحشوریدیر. منیم امتیم عجزیدن دوریدیر. منیم یاوریم لشکر نوریدیر. منی کیم کؤمکسیز گؤره کوریدیر. منی بارها مقتله سالسالار، منیم دوره‌می مین قوشون آلسالار، هزاران یارا جسمیمه وورسالار کی بیعت الین خائنه وئرمرم. باشیم گئتسه ده ظلمه باش ایمرم. الله ائله‌مه‌سین. قوربانین اولوم. الله آجییا رحمت ائله‌سین. به، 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 بو جاوانلار. آفرین بو مجتمعه. مرحبا سیزه. ائویز آباد، ائویز آباد. حاجی عمی، یورولموشام، کؤمک ائله‌سن، هر واخت الیوی ده اؤپرم، باشیوا دولانارام. البته، بو عاشیقلارا صبحه‌جن اوخویاسان، اؤزلری نفس وئریرلر، بیز نفس ووروروق، سیدالشهدا. من اول عاشیقم کی، شتاب ائیلرم، سرابی قانیملا پرآب ائیلرم. مین اکبر وئریب هئچ حساب ائیلرم. او قدر بلیاتا تاب ائیلرم کی، تاریخی غرق ثواب ائیلرم. نه قدر جهان وار ائدر افتخار. من اول بی‌سرم کی، اؤزوم سرورم. چشم. من اول بی‌سرم کی، اؤزوم، من اول بی‌سرم کی، اؤزوم، کسیلمیش بوغاز ایله افشاگرم. مصیبت چوخالدیقجا خندان‌ترم. علی اکبر شهید اولوب، زینب دئییر، گؤردوم قیافه شفقلنیر، قاسم گئدیر، حسینیمین رنگی بیر آز دا آچیقلانیر. هر شهید گئدیر، حسینین جمالی بیر آز دا گوللنیر. آمما بیر دفعه گؤردوم حسینیمین رنگی سارالدی، کریم. بیردن دئدی: «باجی، ذوالجناحی گتیر، ابوالفضلیم ییخیلدی یئره.» آی آماده جانیزا قوربان. هه، ایندی حال روضه تاپدینیز، بسم الله. مصیبت چوخالدیقجا خندان‌ترم. ائدن 4000 اوخ نوکینی بسترم. الله، بورا باخین. آجاما، بورا باخین. اوخ ائتمز جسارت، اؤزوم ایسترم. من اوخا اجازه وئردیم، ایلشدی اوره‌ییمده. توتموشدو عرصه‌گاهی قوشون ازدحام ایدی. یالقیز دوشن چوخور یئره مظلوم امام ایدی. آی جانیم سیزه قوربان. بو گون بیر دنه روضه اوخویاجاغام محضروزه. عاشورایاجان آغلایاق بو روضه‌یه، قشنگ دقت.